ٺٽو، رپورٽ، محمد عمر سرائي، جنگشاهي ويجهو ون پاور پراجيڪٽ جي ڀرسان نامعلوم چور اولڊ ڪي فور پراجيڪٽ جي لائين مان لوهه جا پائيپ چوري ڪرڻ جي ڪوشش ڪري رهيا هئا پر پوليس بروقت ڪارروائي ڪري 15 ڄڻن کي گرفتار ڪري ورتو. پوليس ڪارروائي دوران 50 گئس سلينڊر، چار نوزل ڪٽر پائيپ، هڪ ريو گارڊ ۽ هڪ ڪار به هٿ ڪئي وئي. اطلاع ملندي ئي S S P Thatta doctor Muhammad Imran Khan جي هدايت تي هڪ خاص ٽيم جوڙي وئي جنهن جي اڳواڻي S D P O Thatta, D S P Waheed Baig Larik, S H O Makli, inspector Ashfaq Ahmed Mangi, incharge police post Jangshahi sub inspector Riaz Hussain Mahesar ۽ R F team ڪئي. پوليس جي خاص ٽيم فوري طور تي واقعي واري هنڌ پهتي چورن کي هٿ ڪري 15 ڄڻن کي گرفتار ڪري ورتو. Thatta police executive engineer K four project water and sewerage board Sindh Karachi جي فرياد تي گرفتار جوابدارن خلاف دهشتگردي سميت مختلف قلمن تحت ڪيس داخل ڪري ڇڏيو. گرفتار جوابدارن ۾ محمد حنيف، عبدالرحيم، آصف علي، نويد علي، زاهد شاهه، فضل هادي، خير محمد، سجاد علي، علي شير، سجاد علي مغل، شوڪت خان، وسيم هزاري الله، اعظم علي، راشد علي، احسان علي شامل آهن. پوليس موجب گرفتار جوابدارن کان وڌيڪ پڇا ڳڇا جاري آهي جڏهن ته واردات ۾ ملوث ٻين سهولتڪارن کي به بي نقاب ڪرڻ لاء جاچ تيز ڪئي وئي آهي.